عزو السلام تانا تقبلوا نايزا زينا تقرنيا 24 يوتيوب channel تخطاتلتي كما يتصنحوا عبيت معبالتات بخمس ساعة كقربيو فلما كندر استاتو إمارات عرب أبلعن صحة زيجات السودان التكايدون زلات أفجافن التقربون زلات وارات زكالة حد عب مستر زوات أنتوان كابز بتوسخي بزحز اللون نفرتوجي إمارات عرب أبي إثيوبيان إيرتران السودان وند حساس بمكياد حد جاي فترة مهلا وانت قليت الله معاز بخمي أبز فيديو أنا رأي زخون بخالو وجن دما دونالد ترامب أبلع نيجيريا خبير متنقطع زورة دنتخون سراوي تجراي مالتون TDF دما أمرت عفار أبلع لزركو ناي سلام سراويتنا أبلع لزبل عطوقات كل عكينات كم زجمرة تقليت الله مأسار إيرترايان زيجاتات أبي إثيوبيا دما لو من نقص على زركب انتخون بخالو وجن دما منقص إيرترا سراويته يحيل الله خو كبل أفليت الله بزرزرنا بزحزنا يمكسكركم ناي إمارات عرب مستراو سرحت كوينات سودان كابوده بوساسو سومال كم زبقس تقالي علو أب سومال قزات بونتلاند أب زركب معرفو نفرت بوساسو عبيت نفرتي نقود زمسل كب دمتي عمل لا أتا ودباويت كتما خمزك على حازة قالت انتخون أتا نفرتوهن وحد دقائق دحرم علابن صعد IL-76 ناي كبير تعنت مقعزيا نفارت كوينا أبقونا أزيات مساسالت نفارت دو كتب الكم زرايتن كابت معرفو نفرت بوساسو زترخب مستراو حبريتا رديو كبل مربب حبريتا ميدي ليست تايم قليت صلو أت مربب دحر قرب دقائق زي تقلصو كبت لوجستيكاو ناوتي كافتا نفارت كوردو كم زترايون نتزير خبو من شب متقاس زقلت انتخون اتحابريتاون وسيخون نبرت اتخباب خمز زبالة دمسن عبيت نفرتن نمجمر تاقزا قد مخلت عامت أبو ساسو كعالباب زجمرال اوان زي تلمد من بارون وسيخو يزرد بتوسخ اتمربب نزي حابريتان نتزتتاو مخنيات زتفليسو متتغيمو عم معرفو نفرت بوساسو لعلوي عزاز حيل بوليس بحر بونتلاند زخون عبد الله بتدقاقام ات لوجستيك بغطبت نابكال عبد الله كنت زركبن بقربا بتهاجرات أبيلو نابت أب سودان زركب بحيلتات دعم سرع زتمدب نفارتي سجاجر كبل أطوار وحجز بخمين نابت حيلتات كم زبط صح قليتو بمسرة مرداتها مكتتها البرراتات مثل ساتلايت بزوحات منشتاتن وش تعدن كومون أمريكا وزوا دبلوماسياتن ما بقى لزن نفرتن صعنتن نتصري بمبال نحبرات إمارات عرب مخانا يوم زقلتو أبوشتنا أوارح جزيات تراي أبت BME زقبر نبرر مكتتال بحدا قدنا صعنت نفرتي تدقاقامين أبوساسو كبر خمس ملكتيو زقلت حزبان مرداتها ترافيك عير كم زملكتو ساحت النفرت زمصالو ساعات نمغيار إمارات عرب نمعرفو نفرت بوسوسو تتقاملو خمس لا يزحبر كبل اتتصبصاب مرباب يقلص ات مرباب زتقاسو منچ خمس غلصو ابز صعنولون زراغفلون زي تفلتو تعففت نبرتن لوجيستيكس سلازحزو بخبيد حلوا يغبرلهم يكبل عبد الله يقلص كم تعب قرباوان MEE اب صبصابو زسفورو بوسوسو مست بإمارات عرب أب سجروش مت عدنن قيح بحرن زتهانتن زسفحن عنكلات مدبرات زتأساسر مخانو يزقلص اتتصبصاب اتن مدبرات عبد السيسات ماين عبد الكري سمها أبو دب سومالي لاند بربران ودب يمنن موتشان كلن بسماو منقد بإمارات عرب زي كونس بمشارفتاوي بعماوي لابز قوطاطورو مريت كم زركب يرد نزحق زي زرقاقصا ملأخت مينستر السودان نبر إلتوم حاجو اتهياب مصيلو إمارات عرب تسدد نحنا دما نوسد كابزون بغنزب نداد زتعدقو كبرات هي توسخ تسدلنا طراينا نمن كبل إمارات نطفاتات زيجاتات السودان زوع الأطوار تسنقهم كم زلايو بغالاتو زمسكر بزمل أختي مينستر نبر حقوسات زيكون سبب سلطان إمارات نتا أطوار زسدلهم أب محبراو مراخبتات كي يزرقحون كزرقح زترخبه خقاصعون تأزازا محلاليفهم مهلاومون دحرت ناي تليفون صاوعيت ناي سبب سلطان إمارات موصو تقليصو إذا كم ديلن كله بوتهدراو مكوننات إمارات أب سمران غوندرن زوافرا وينغلونغن رينبو CH-95 درونات إمارات كاب 15 سنة باقوصاصرا غزات حيزو كسابلومي أب لعل تግራይ لعل 300 زور وتهدراو تحساس يكايدالو أكبل أكتيفيست كاسا هيلماريام غليصلو እዙይ ካብ ዝተፈላልዩ ፍልፍላት ዝተረጋገፀ ሓበሬታ ክብል ወሲኹ ዝገለጸ ታ ኣክቲቪስት ብቅድሚ ትማል ጀሚረን ሎማዓንቱን ደቡብ ሱዳን ጥሒሰን ኣብ ልዕል ተሰዲዶም ዝርከቡ ተጋሩን ኣርሚ 70 ወተሃደራዊ ዳህሳስ የካይዳ ምህላውን እውን ወሲኹ ገሊጹ እዙ በቀጥታ በወተሃደራዊ መኮንናት ኢምራት ዝምራሕ ዘሎ ኣማይታ ዳህሳስ ድሮናት إمارات ما أخلو مقالن تنبين نجيرو كابزوادو كابشرشرات حزو كسابية جلان سلمتن قلب بدان حوزينن أتصبداران زلام بسان عدوان أخصمن شيران ديابون تكزن ددبيتن زكالة مخانوون زتا قلت انتخون كابز بزحالة فورحات حيزن دمات أقادين والقايتن عدقوشن حموران كساب مواسنتو سودانن إرتران زبت سحد حساسنا كايدان متلحاني تقليتسو كابز بتوسخ كابرو وعسر تخلت تقمتات حزو عرب إمارات كاب سمران زوافرتن رينبو CH-95 سرحي چاينا زغونا درونات أب كل لمحارة
ደብዳቤ ካይዳ ከም ዘለዋውን ዝተገለጸ እንትኾን እዘን PGM Persian Guide Missile ዝተዓጠቓ ድሮናት ሙሉእ ብሙሉእ ብወተሃደራዊ መኮንናት ኢሚራት ዝወፈራ ምዃነን እውን እዮም ጸብጻባት ወሲኾም ዝሕብሩ። ክሳብ እዚ ግዜ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ደብዳብ ዝፍጽማ ዝነበራ ብኢትዮጵያውያን ዝወፈራ ስርሒት ቱርክ ዝኾና ባይራክታር TB2 ስራሕቲ ኢራን ዝኾና ሙሃጀር 6 ድሮናት ምዃነን እውን ይዝንገረለን። ዓረብ ኢሚራት ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካን ቀጥታ ኢዳ ብምእታው ኣብ ሰመራን ጎንደርን 5 ዊንግሉንግን 6 ሬይንቦው CH-95 ድሮናት ምስ ሙሉእ ተተኳሲ ዓቕመንን ኢሚራታውያን ሓይሊ ሰብን ዘዋፈረት ምዃና እውን ዝተገለጸ እንትኾን ቀጻሊ ሕዳር 9 ድማ ቁጽሪ ናይዘን ድሮናት ናብ 15 ከም እትዕብዮ ክፍለጥ ከም ዝተኻእለ እዩ እቲ ኣክቲቪስት ኣብ ዝጸሓፎ ሓበሬታ ዘመልክት። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ናይጄርያ ኣብ ልዕሊ ክርስቲያናት ዜጋታት እታ ሃገር ጨፍጫፍ ትፍጽም ኣላ ክብል ከሲሱ ኣሎ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ኣፍሪካ እቲ ዝበዝሐ ህዝቢ ዘለዋ ናይጄርያ ብጦር ንፋስ ሽበራውያን ጉጅለታት ኣብ ልዕሊ ክርስቲያናት ዝግበር ዘሎ ቅትለት ደው እንተዘየቢላቶ ሓይልታት ኣሜሪካ ናብ ናይጄርያ ከም ዝሰድዱ እውን ወሲኹ ኣጠንቂቑ ኣሎ። ትራምፕ ትማሊ ቀዳም ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ዘመሓላለፎ ነዊሕ መልእኽቲ መንግስቲ ናይጄርያ ንቅትለት ክርስቲያናት ስቂሉ እንተርእዩ ኣሜሪካ ንናይጄርያ እትህቦ ኩሉ ሓገዛት ብቕጽበት ደው ክትብሎ እያ ኢሉ ድሕሪ ምጥንቃቕ ንሽበራውያን ጉጅለታት ከም በዓል ቦኮ ሓራም ሙሉእ ብሙሉእ ክጠፉ እዮም ከም ዝበሎም እውን እዩ ብምትሕስሳብ ከምዚ እንተዘይኮይኑ ግን እቲ ፕሬዚደንት ነዞም ኣስካሕካሕ ተግባር ዝፍጽሙ እስላማውያን ግብረ ሽበራውያን ሙሉእ ብሙሉእ ንምጥፋእ ብሙሉእ ኣጽዋርና ገንስ አልብሌዚንግ ናብታ ሃገር ክንኣቱ ንኽእል ኢና ድሕሪ ምባል ክፍሊ ውግእ ናይ ቀደም ሚኒስትር ምክልኻል ስጉምቲ ንምውሳድ ንኽዳሎ መምርሒ እህቦ ኣለኹ ክብል እውን እዩ ገሊጹ። ትራምፕ ወሲኹ እንተጥቂዕና ግን ከምቲ እቶም ግብረ ሽበራውያን ኣብ ልዕሊ ክርስቲያናት መሳኪን ህዝብታት ዝፍጽምዎ ቅልጡፉን ሕሱሙን ጥዑሙን ክኸውን እዩ ብምባል ነዚ ኸይኮነ ግን መንግስቲ ናይጄርያ ብህጹጽ መፍትሒ ከናዲ ይግባእ እዩ ክብል እውን ኣብ ንሱ ዝውንኖ ትሩዝ ሶሻል ገጹ ጽሒፉ። እዚ ጽኑዕ መጠንቀቕታ እዚ ትራምፕ ክርስትና ኣብ ናይጄርያ ናይ ህልውና ሓደጋ ኣጋጢምዎ ኣሎ ብምባል ነቲ ሃገር ፍሉይ ስጋት ካንትሪ ኦፍ ፓርቲኩላር ኮንሰርን ብምባል ብመሰረተ ሃገራዊ ሕጊ ናጽነት ሃይማኖት ድሕሪ ምምዳቡ ሓንቲ መዓልቲ ኣቢሉ እዩ ለጢፍዎ። ኣብ ናይጄርያ ብፍላይ ኣብ ሰሜናዊ ሸነኸተ ሃገር ብኣሽሓት ዝቑጸሩ ክርስቲያናት ከም እተቐተሉን ይቕተሉ ከም ዘለውን ኣብ ዝግለጸሉ ዘሎ ግዜ መንግስቲ ናይጄርያ ሕማቑ ንምሽፋን ኣብቲ ሃገር ከምቲ ዝበሃል ዘሎ ቅጽበት ኣመንቲ ክርስቲያን ይፍጸም ከም ዘየለ ክሓባበ ይፍትን ኣሎ። ፕሬዚደንት ናይጄርያ ቦላ ኣሕመድ ቲኑቡ ናይጄርያ ናጽነት ሃይማኖት የብላን ተባሂላ ምምዳባ ሃገራዊ ሓቅነትን ኣይገልጽን እዩ ክብል ነጺግዎ። ዋና ጸሓፊ ጋዜጣዊ መግለጺ ፕሬዚደንት ባዮ ኣኑንጋ ድማ ኣሽሓት ክርስቲያናት ተሓሪዶም ዝብል ናይ ሚኒስትሪ ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ክሲ ንኹነታት ናይጄርያ ብጣዕሚ ዘጋንን እዩ ክብል ነጺግዎ። ኦኖንጋ ወሲኹ ድማ እቲ ጥቕዓት ኣብ ልዕሊ ክርስቲያናት፣ ኣብ ልዕሊ ሙስሊማት፣ ኣብ ልዕሊ ኣብያተ ክርስቲያን፣ ኣብ ልዕሊ መሳጊዳት ብዘይኣፈላላይ ዝፍጸም እዩ ብምባል ሃገርና ካብ ኣሜሪካ እትደልዮ ናይ ስጋት ሃገር ተባሂላ ምምዳብ ዘይኮነስ ኣብ ገለ ግዛኣታትና ዘለው ነዞም ኣኽረርቲ ንምቅላስ ወተሃደራዊ ደገፍ እዩ ክብል እውን እዩ ገሊጹ። ኣብ ናይጄርያ ብኣኽረርቲ እስላማውያን ዝፍጸም ጥቕዓት ክርስቲያናትን ሙስሊማትን ተጠቃዕቲ ምዃኖም እውን ገለ ጸብጻባት ዘርእዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብትማሊ ዕለት 4 ኤርትራውያን ኣብ ዓፋር ሰለልቲ ተባሂሎም ከም ዝተኣሰሩ ተገሊጹ ኣሎ። እቶም ትማሊ ኣብ ዓፋር ዝተኣሰሩ 4 ኤርትራውያን ኣብ ከተማ ሰመራ ገሊኦም ኣብ ንግዲ ገሊኦም ድማ ኣብ ሬስቶራንት እናሰርሑ ንነዊሕ ዓመታት ዝጸንሑ ኮይኖም ትማሊ ብናይ ኢትዮጵያ ኣባላት ሃገራዊ ድሕንነት ክእሰሩ ምኽኣሎም እውን እዩ ተገሊጹ። ኣብ መላእ ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ኣዲስ ኣበባ ዝነብሩ ኤርትራውያን ብፖሊስ እናተኣረዩ ምእሳር ካብ ዝጅምሩ ዳርጋ 2 ዓመት ክመልእ ዝበለ ኮይኑ ኣብዚ ሕጂ ሰዓት ድማ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ በርክት ዝበሉ ኤርትራውያን ተኣሲሮም ከም ዝርከቡ እዩ ዝረኸብናዮ ሓበሬታ ዘመላኽት። ሎሚ ኣብ ኢትዮጵያ ዝነብሩ ኤርትራውያን ፍሉይ ክትትል ዝግበረሎም ዘሎ ኮይኑ ቀድሚ ሕጂ ናይ ብርጌድ ንሓመዱ ታሲራ ዘይብሎም ኤርትራውያን ድማ ብፌደራል ፖሊስ እናተኣሰሩ ይውሰዱ ዝነበሩ ኮይኖም ሎሚ ግን ዋላ ናይ ብርጌድ ንሓመዱ ታሲራ ዝሓዙ ኤርትራውያን እውን ኤርትራውያን ብምዃኖም ጥራሕ ብፖሊስ እናተኣረዩ ይእሰሩ ከም ዘለዉ እውን ምፍላጥ ተኻኢሉ ኣሎ። بخال وجن دما أب تجري مونغو كل تأحوات وج كم استخفته بسفيح الناتجلت أيو حيلتات سراوي تجري تديفن حيلتات سلام تجري تبيفن نن حد حدهم لومي كل التحدار كل تشان 20 حموشن وج يكايدهم هاللومي يزرع خبنا يوم حبريتات تزقلصو توج زكار زلون أمونغو ردارا يعزبون وجراتن أبزركو كبابيتات كابراكاتا كسب عودور زبهال زلو بوتا أبزل مسمر مخانو زتجلت سنتخون بركت زبل تجارو تتكمت محبراو ميدياون نزخينات النخون نون زحاون حوز برزولو متفاق بهتو تدون خبل ناس أوعيهم زركبو
ኣብ መወዳእታ ኤርትራ ድማ ሰራዊት ይሕይል ኣለኹ ክትብል ኣፍሊጣላ ኤርትራ ሓይልታት ምክልኻላ ብምሕያልን ዞባዊ ጽልዋ ብምፍጣርን ንኢትዮጵያ ወደ ባሕሪ ንምርካብ እትገብሮ ዘላ ነድሪ ንምፍሻል ተሃድን ከም ዘላ ሚኒስትር ዜና እታ ሃገር ንህዝቢ ኤርትራ ብዝዘርግሖ መግለጺ ኣፍሊጦሎ ጽልዋ ዘለወን ሃገራትን ኣህጉራዊ ትካላትን ንተግባራት ኢትዮጵያ ክኹንናን ኢትዮጵያ ዞባዊ ጎንጽታት ካብ ምልዓል ክትቁጠብን ጸቕቲ ክገብራላ ዝጸውዐ እቲ ሚኒስተር ኤርትራ ምስ ቀይሕ ባሕሪ ዝዳወበ ሃገራት ዘለዋ ክልተኣዊ ምትሕብባር ንምሕያል ጻዕርታት ትገብር ከም ዘላ ኣቃሊዑ እቲ ሚኒስትሪ ኤርትራ ንምስኣን ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ተሓታቲት ከም ዘይኮነትን ንናይ ኢትዮጵያ ሕልሚ ወደ ባሕሪ ናይ ምፍጻም ግዴታ ከም ዘይብላን እዩ ገሊጹ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ጂኦፖለቲካዊ በደል ተገይሩሎ እዩ ብምባል ናዕቢ ንኽግበር ምልዓል ይገብር ብምህላው ብምንቃፍ ፍልፍል ጸገማቱ ድማ ውሽጣዊ ናዕቢ ንምኽዋል እዩ ክብል ነቒፈሎ